جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ چہ لین ءِ لوڈ شیڈنگ ءُ اوور بلنگ ءِ ہلاف روانک کشگ بوتگ۔ روانک ڈسٹرکٹ کونسل ہال ءَ بگر پریس کلب داں آسر بوتگ۔ اوور بلنگ ءَ چہ متوسط طبقہ ءِ سرا گیشیں بار لڈگ ءَ چہ گیشتر وامدار کنگ بوگ ءَ اِنت۔ اے گوشگ اِنت روانک ءَ ہواریں مردمانی گوشگ اِنت کہ اوور بلنگ ءَ چہ متوسط طبقہ ءِ سرا گیشیں بار لڈگ ءَ چہ گیشتر وامدار کنگ بوگ ءَ اِنت۔ روانک ءَ ہواریں مردماں لین ءِ لوڈ شیڈنگ ءُ اوور بلنگ ءِ ہلاس کنگ ءِ لوٹ کتگ۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ چہ لین ءِ لوڈ شیڈنگ ءُ اوور بلنگ ءِ ہلاف روانک کشگ بوتگ۔ روانک ڈسٹرکٹ کونسل ہال ءَ بگر پریس کلب داں آسر بوتگ۔ اوور بلنگ ءَ چہ متوسط طبقہ ءِ سرا گیشیں بار لڈگ ءَ چہ گیشتر وامدار کنگ بوگ ءَ اِنت۔ اے گوشگ اِنت روانک ءَ ہواریں مردمانی گوشگ اِنت کہ اوور بلنگ ءَ چہ متوسط طبقہ ءِ سرا گیشیں بار لڈگ ءَ چہ گیشتر وامدار کنگ بوگ ءَ اِنت۔ روانک ءَ ہواریں مردماں لین ءِ لوڈ شیڈنگ ءُ اوور بلنگ ءِ ہلاس کنگ ءِ لوٹ کتگ۔